السلام علیکم دوستو، ویڈیو اتے نہ کریں، جوان دی ڳالھ سݨائے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ بھائی جان، ایسا دریا کے میرا گھر آئی ہے، دریا بالکل لوڑھ ڳیا گھر میرے کوں، ختم تھی ڳیا دریا۔ اساں چٹے میدان تے پر ساݙے کوں او بالکل کشے کرنے رات کوں۔ ساکوں ٹینٹ کی بہت اشد ضرورت ہے۔ مہربانی فرما کر ساکوں ٹینٹ ملیا ونڄے۔ بھیا، اے جیڑھا غریب ہے نا، اے کھڑے تھیا شودا سامݨے، ایں شودے دے مکان ڳئن ڈھہے۔ ایندے مکان ڈھہے ڳئن تے اے شودا آہدا کھڑے، میکوں ہک ٹینٹ ݙتا ونڄے اللہ واسطے کہ میں اپݨے نکے نکے ٻچے انہاں دا گھر لکا سڳاں، اے اپݨا سر لکا سڳاں۔ لیکن کوشش کرنے ہیں، انشاءاللہ ایں شودے غریب دا گھر ݙیکھو، اے ݙٹھے وے سارا بناں ترٹا پئے تے اے دریا دا کنارہ پئے تھیا۔ اے غریب ہݨ مزدور ہے، مزدوری تاں اے شودا نہیں کر سڳدا، کمزور ٻچہ ہے، لیکن ایندے نکے نکے ٻچے ہن، اللہ پاک خیر کرے۔ کوشش کریندے پئے ہیں سارے رل مل کنے، انشاءاللہ ایں ٻچے کوں ٹینٹ، کوئی راشن دی امداد کرواؤ جتنا تھی سڳے۔